وش اتکے پلیں چاروکاں، گوادر ءِ توار ءَ شما چارگ ءَ اے نوکیں ویلاگ ءَ مرچی ما ہبر ءُ حال کنیں۔ اے وہد ءَ بی این پی ءِ نندانک ءِ بابت ءَ، بی این پی ءِ روانک کہ مروچی اے ساعت ءَ نوں روگی ءَ شال ءَ سر بوگی ءَ مستونگ لکپاس ءِ کرا نندانک کہ سردار اختر مینگل ءِ سربراہی ءَ ہمائیں 28 مارچ ءَ کہ چہ وڈھ ءَ بندات بوتہ، دیم پہ شال ءَ روگ ءَ شال ءِ راہ بستگ اتہ۔ ہمودا نندانک بوتگ ءُ آخری ڈیڈ لائن مروچی ایں داتگ ءَ کہ 6 اپریل ءَ دوار ہمدا چی روانک بندات بی اور دیم پہ شال ءَ رونت۔ اے وہد ءَ جاور حال ایشاں کہ انو دمانے پیسر مئے ہبر ءُ حال اودا بوتگ ءَ کہ لکپاس ءِ کرا دگہ سک باز مردم بلوچستان ءِ جتائیں شہراں اتکگ ءُ سر بوتگ، بلے دوشی مزنیں کساسی ءَ سرکاری کارمند اتکگاں، اودا فورسز، پولیس ءُ دگہ فورسز اتکگاں، آہاں انگر کتہ، چپ ءُ چاگرد ءَ نندانک ءِ جاگہ گپتگ۔ شال ءِ پترگ ءِ راہ چونا کل گوجگ بوتگ ءَ، کنڈ گوجگ بوتگ ءَ، راہ بند کنگ بوتگ اتاں۔ پیسرا چی دو ہپتگ ءِ کدائیں کہ شال ءِ راہ بند آں۔ شال گوں سرجمیں بلوچستان ءِ ایدگہ شہراں کہ کلات ڈویژن، رخشان ڈویژن ءُ مکران ڈویژن ءَ چی سرجم ءَ سستگ۔ کراچی شال ءِ راہ بندیں، شال مکران ءِ راہ بندیں ءُ شال تفتان ءِ راہ سرجم ءَ بند بوتگ۔ بلے انوگیں حال ایشاں کہ انو فورسز ءِ یک مزنیں کساسی ءَ کہ اتکگاں، آہاں دھرناگاہ ءِ ہمے نندانک ءِ جاہ سرجم ءَ انگر کتہ ءُ مستونگ ءِ راہ، مستونگ شہر ءِ کہ دیم پہ نندانک ءِ جاہ ءَ روت، آ ہم بند کتہ، اودا کینٹینر جتگاں ءُ ہمے وڑا شال داں نندانک جاہ ءِ لکپاس، اے وہد ءَ لکپاس ءِ ہمے نندانک ءِ جاہ سرجمیں دگہ چاریں نیماں بند کنگ بوتہ۔ دمانے پیسر ما اود ءِ جاورانی بابت ءَ چوکہ بازیں فیک نیوز ہم آیگ ءَ، سردار اختر جان مینگل ءِ دزگیر کنگ ءِ ہم احوال آیگ ءَ کہ گرگ بوتہ ءُ نندانک ءِ جاگہ ءَ بازیں مردم گرگ بوتگاں۔ اے جاورانی ما راستیں حال ءِ زانگ ءِ ہاترا دمانے پیسر حال ءُ احوال کتگ ءَ بی ایس او چیئرمین بالاچ قادر ءَ کہ وت ہمودا ایں۔ بالاچ مارا شریں وڑی ءَ اود ءِ جاوراں گوشت کنت کہ اود ءِ جاور چوناں۔ سچویشن ایش کہ ما اے وقت ءَ ما دھرناگاہ نشتگیں۔ جی ہاں۔ مخلوق اتکا جمع ایں، بلے دیما روگا ایشاں باز فورس آورتا اور روڈ، درائیں روڈ ڈسٹرب کتا۔ لکپاس ءَ کنٹینر جتگاں اور پشتا مستونگ ءِ جندے کہ بازار ءِ روڈاں، بازار ءِ روڈ دھرناگاہ کائیں، آودا بھی کنٹینر ہی کتا، فل بلاک کتگاں۔ تو سردار صاحب بارے حال اتکگا کہ گرفتاری ءِ چیزے، چون سچویشن؟ سردار صاحب ءِ جند ءِ گرفتاری ءِ حال دروگے، ہمدا موجود ایں دھرناگاہ۔ جی ہاں۔ اور سنگتاں گوں نشتہ۔ لالچیں حال نہیں، بلے کوئٹہ ءِ حال ہستیں کہ ہم پارٹی ءِ سینئر سنگتانی میٹنگ کہ اودا چلگا ایں۔ تصدیق نہیں انگتا، ما کوشش کنگا ایں، بلے نیٹورک کے مسئلہ ایں، تو اودا گوشی ہم ملک ولی و باقی کہ سنگت ہستاں، ہمودا آنی میٹنگ چلگا ایں، اودا پولیس ءَ گھیراؤ کتا۔ اچھا، نی لائحہ عمل چی بی اے متعلق بی این پی مطلب اسٹیٹمنٹ چیزے اتکا؟ کنے اگا ادارہ لائحہ عمل ہرچی بی ہمدا دھرناگاہ چے کم اعلان بی۔ اچھا۔ تو فی الحال سردار صاحب ءِ سنگتاں گوں مشورہ چلگا ایں۔ جی۔ ہرچی لائحہ عمل بی دیما گڑا ہمدا دھرناگاہ چے اعلان کناں۔ پلیں چاروکاں، شما انچو کہ اشکنگ ءَ ات، بالاچ قادر گوشگ ءَ کہ نندانک ءِ جاہ سرجم ءَ انگر کنگ بوتگ، فورسز ءِ مزنیں کساسی ءَ اودا موجود آں ءُ ہر وڑیں یک جارے کہ دیمترا شنگ بی، آ چہ دھرناگاہ ءِ جند ءَ چہ شنگ بی ءُ سردار اختر مینگل کنت ئے، بلے آئی ءَ اے گپ پکا کو کہ سردار اختر مینگل ءِ دزگیری ءِ گپ دروگ آں ءُ مستونگ داں لکپاس ءِ کرا آیگ ءِ ہمے راہ ہم بند آں ءُ لکپاس یا ہمے نندانک ءِ جاہ داں شال ءَ روگ ءِ ہم راہ بند آں۔ مڑاداریں چاروکاں، اے درگت ءَ شمارا حال دئیگ لوٹیں کہ گوستگیں شپ ءَ بلوچستان ءِ چونا بلوچستان سرکار ہمے گوشگ ءَ ایں کہ سرجمیں بلوچستان ءَ دفعہ 144 نافذ ایں۔ او دفعہ 144 ہمے گوشی کہ ہچ وڑیں مچیانی رضا نیست ایں۔ پمشکا بلوچستان سرکار ءِ جارکش ءِ ہم گوشگ ہمیش ءَ کہ ہچ وڑیں نندانکانی، ہچ وڑیں زہرشانیانی رضا دئیگ نہ بیت۔ گوستگیں شپ ءَ چہ شال ءَ چہ دگہ یک حالے اتکگ کہ بی وائی سی ءِ یک سرکردائیں راہنمائے، راہشونے بیبو بلوچ، بیبو بلوچ ءِ کماش، بیبو بلوچ چو کہ وت دزگیر ایں، پیسرا چہ زندانی ایں۔ گوستگیں شپ ءَ بیبو بلوچ ءِ کماش غفار کمبرانی دزگیر کنگ بوتگ یا آوار جنگ بوتگ۔ غفار کمبرانی ءِ بابت ءَ گوشگ بیت کہ آ وت نیشنل پارٹی ءِ یک سیاسی کارندہ ءِ و ڈاکٹر مالک ءِ نیشنل پارٹی ءِ سروک ءِ ہم یک بیانے اتکگ کہ آ اے آوار جنگ ءَ ایر جنگ ءَ ایں و ایشی ءَ را درقانونی گوشگ ءَ ایں۔ ہمے وڑا بیبو بلوچ ءِ کماش ءِ وڑا ڈاکٹر صبیحہ بلوچ ءِ کماش ہم دزگیر کنگ بوتگ و ڈاکٹر صبیحہ بلوچ ءَ وتی یک کلوہے ءِ تہا، بیانے ءِ تہا گوشتگ کہ سرکار لوٹگ ءَ ایں، ریاست، کہ آ منارا بلیک میل بکن، منی سیاسی ایکٹیویٹیزانی جرم ءِ سزا منی کماش ءَ را دئیگ ءَ ایں و سرکار ءِ گوشگ ہمیش ایں کہ من اگاں وتارا دزگیر بکنائیناں، گڑا منی کماش آجو کنگ بیت۔ ڈاکٹر صبیحہ بلوچ ءِ کماش میر بشیر احمد بلوچ ہم حال ہمیش اتاں کہ دزگیر کنگ بوتگ۔ مہروان، اے وہدا مستونگ ءِ جاور و ایشاں کہ مستونگ ءَ انٹرنیٹ ءِ سروس سرجم ءَ بند آں، ہچ وڑیں حال و احوال نیایگ ءَ۔ شال ءِ حال چوناں؟ شال ءَ اے وہدا انٹرنیٹ ءِ جاور چوناں؟ او شال ءَ پروٹسٹ چی بوگ ءَ ایں، زہرشانی چی بوگ ءَ ایں؟ شال ءِ تہ ءِ جاوراں مارا گوشگ ءَ ایں۔ شال ءِ یک احوالکارے، دانش مراد۔ دانش مراد، تو مارا بگوش کہ اے وہدا شال ءِ اوورآل سچویشن چون ایں و بی این پی چی کنگ ءَ ایں؟ چونکہ بی این پی ءِ یک نوکتریں بیانے نی ہمے اتکگ کہ شال ءَ سریاب ءَ یک لوگے ءِ تہا آہانی سرجمیں راہنما بوتگاں، ہمودا آہانی یک گندکی میٹنگے بوتگ، آ میٹنگ ءِ سرا فورسز ءَ چھاپہ جتا و آہاں دزگیر کنگ ءَ ایں۔ سرجمیں اے وہدا شال ءِ جاور چون آں؟ جاوید جان، باز شمئے منتوار۔ انچو کہ شما سرپد ئے، 28 مارچ ءَ سردار اختر جان بلوچ ننگ و ناموس مارچ ءِ ٹائٹل ءَ اسٹارٹ کرتا وتی لانگ مارچ وڈھ اچ کوئٹہ۔ تو انچو کہ لانگ مارچ اسٹارٹ بوتا اور لانگ مارچ نزدیک آتکا کوئٹہ، تو ضلعی انتظامیہ کوئٹہ اور مستونگانی ضلعی انتظامیہ باز متحرک بوتا، ایکٹیو بوتا اور کوئٹہ آنی راہ مکمل بند کرتا، لکپاسانی گون، لکپاساں بند کرتا اور باقی کہ کسانے کسانے کچہ کچہ راہ است، ایشی ہم بند کرتا۔ تو ہمے واسطہ سردار اختر جان، ہما روچا کہ کوئٹہ نزدیک بوتا تو کریک ڈاؤن ہمے اسٹارٹ بوتا، فائرنگ، لاٹھی چارج، آنسو گیس شیل وغیرہ، اے ڈول معاملہ ہما روچ باز خراب بوتا، 28 تاریخ ءَ۔ ہمے دا کوئٹہ نزدیک تو سردار اختر جان، ہمے سردار اختر جان و اشی پارٹی حالاتانی پیش نظر ہمے فیصلہ کرتا کہ مرچی مستونگ ءَ ما دھرنا دیان، مرچی نا، فی الحال مستونگ ءَ فوری طور پہ ما دھرنا دیان، باندا وتی لائحہ عمل اعلان کنان، پدا لائحہ عمل اعلان کنان باندا۔ تو باندا اے ڈول بوتا کہ پہلا حکومت الٹیمیٹم داتا کہ مئی خیال دو سہ روچا داتا کہ بھئی 2-3 روز بعد ہم واپس نکلیں گے یا 2-3 روز بعد ہم اگلے لائحہ عمل کا اعلان کریں گے، اے ڈول بوتا۔ تو سردار اختر جان اور وتی پریس کانفرنس ءَ میڈیا ٹاک آنی گوں ہمے گپ گوشتا کہ 2-3 روز بعد ہم اگلے لائحہ عمل کا اعلان کریں گے۔ تو آ دھرنا بوتا اور دو روچ پیش ہمے اعلان کرتا کہ باندا 6 تاریخ ءَ ما کوئٹہ، مطلب اینی کنڈیشن ءَ، ان اینی کنڈیشن ما کوئٹہ روان۔ چے کہ بی ما ایشی پرواہ نہ کنن، ما کوئٹہ روان۔ تو مرچی 6 تاریخ ہے اور زی بی این پی ءِ لیڈرز گوشتا کہ بھئی، زی شام ءَ 3 بجا کوئٹانی فورس، مستونگانی فورس اور آس پاسانی پولیس، اے ٹی ایف اور دیگر فورس ءَ جمع کرتا ادا اور چاروں طرفا شرکا، لانگ مارچانی شرکا ایشی ءَ گھیراؤ بوتا۔ اور فی الحال معاملہ فی الحال اے ڈول ہے کہ نہ اے لانگ مارچانی شرکا دیم کائی نہ واپس پد اش روئی۔ تو معاملہ فی الحال اے ڈول ہے۔ اور اے دا کوئٹہ اگر ما گوشاں شمارا، تو کوئٹہ اے ڈول ہے کہ مستونگ ءَ لکپاسانی اے کرا، مطلب کوئٹہ سائیڈ ءَ اے دا کریک ڈاؤن اسٹارٹ بوتا، بی این پی آنی لیڈرز ایشی تصدیق کرتا، کریک ڈاؤن اسٹارٹ بوتا، لاٹھی چارج، آنسو گیس شیلز اور باقی دیگہ چی فی الحال اے ٹائم ءَ کہ ما و شما گپ کنگان، اے ٹائم ءَ فی الحال آ چلگ ءَ آدا کریک ڈاؤن بوتا اور کجام کجام مردم آدا پولیٹیکل پارٹیز آنی ورکرز آدا جمع بوتا، وتی قائد سردار اختر مینگل آنی، وتی قائد اور دیگہ پولیٹیکل ورکرز آنی استقبال واسطہ اے درا مردم ڈسپرس بوتا۔ اور مرچی صبح بی این پی آنی لیڈرز ساجد ترین ایڈووکیٹ اور دیگہ مردم پریس کانفرنس کرتا، ہمے خدشہ ظاہر کرتا کہ سرکار جان بوجھ کر حالات خراب کر رہی ہے، مطلب سرکار جان بوجھ حالات خراب کنگ ءَ اور اگہ اینی چی، اینی گڑا بوتا ادا تو ایشی ذمہ دار صرف اور صرف سرکار بی۔ مرچی صبح سریاب بالکل ما وت دیستا، سریاب بالکل ٹھنڈا بوتا۔ سریاب باز پولیٹیکلی حوالہ باز شتر علاقہ ہے، باز جوان علاقہ ہے، لیکن مرچی صبح بالکل معاملہ ادا ٹھنڈا بوتا۔ اور ادا صرف نہ صرف بی این پی، صرف بی این پی ایشی ءَ نے لانگ مارچ، ایشی ءَ بی این پی ءَ حمایت کرتا، دیگہ پولیٹیکل قوم پرست اور دیگہ پولیٹیکل پارٹیز آنی حمایت لازم، حمایت ہم کرتا۔ ایشی ءَ گون بی این پی ءَ گون است نیشنل پارٹی، عوامی نیشنل پارٹی، پی ٹی I اور پی ٹی ایم، جمہوری وطن پارٹی، مطلب ایشی ءَ گون شش ہفت جماعت دیگہ ہم است کہ اے سردار اختر جان آنی ایشی ءَ حمایت کرتا، لانگ مارچانی، بلوچ ننگ و ناموس لانگ مارچانی حمایت کرتا۔ فی الحال اے معاملہ ایشی ہے، کوئٹہ کریک ڈاؤن چلگے، بی این پی اور دیگر پولیٹیکل پارٹیز ڈسپرس کتا، پولیٹیکل ورکرز آر سریاب کجام جمع بوتا، وتی قائد استقبال واسطہ ایشی ڈسپرس کتا۔ اور آ دا سردار اختر جان ءَ بالکل معاملہ فی الحال ایش ڈول ہے کہ ایشی محاصرہ ہے، مکمل طور پہ بندش ہے، نہ اے دا کائیں نہ آ دا واپس روئی۔ تو معاملہ اے ڈول ہے فی الحال معاملہ چلگے۔ اے ٹائم کہ ما اور شما گپ کنگان۔ باقی حکومتی سرا اے استا کہ حکومت گوشگے اگر سردار اختر دیم آتکا کوئٹہ کرا، کوئٹہ سائیڈ اگر روانہ بوتا، تو ما اے جوابی وار اے بی یا جوابی عمل اے بی کہ ما سردار اختر گرفتار کرن، پرچہ کہ حالات امن و امان اے اجازت نہ دے مارا کہ ما ایشا بلن کوئٹہ۔ یک گپ ایشی ہے۔ دومی گپ ایشی ہے کہ پولیٹیکل ورکرز اور پولیٹیکل پارٹیز آنی دیگہ قیادت ہے، انچو کہ عوامی نیشنل پارٹی ہے، جمہوری وطن پارٹی ہے، پی ٹی I ہے، نیشنل پارٹی ہے، باقی پولیٹیکل پارٹیز است۔ اے ہما گوشگے کہ یار، سردار اختر جان اور ایشی پارٹی یا باقی پولیٹیکل پارٹیز، پولیٹیکل فورسز آنی اے جمہوری حق ہے کہ اے کوئٹہ کائی، اے دا احتجاج کنی، اے دا جلسہ کنی، جلوس کنی، اے ایشی جمہوری حق ہے۔ اے سرکار یا دیگہ مردم، مطلب، ایشی گون اے طاقت نہیں کہ اے جمہوری پارٹی، جمہوری حق اے سردارانی چنی۔ تو فی الحال معاملہ ہمیشی ہے، معاملہ ہمیں ڈول چلگے اور اوور آل سچویشن فی الحال امن و امانانی حوالہ، پولیٹیکل سچویشن بالکل خراب ہے۔ کوئٹہ انکلوڈنگ، بالخصوص کوئٹہ اور مستونگ فی الحال پھستا دا بی این پی اور دیگر پولیٹیکل ورکرز اور سڑک مڑک انتہائی خراب ہے، سڑک مڑک کڈ مڈ کرتا، دیگہ کہ کسان کسان کچا کچا راہ تا آدم کنٹینرز جنگ بوتا۔ فی الحال معاملہ اے ڈول ہے کہ بلوچستان، کوئٹہ پولیٹیکلی حوالہ باز خراب ہے اور خدا نخواستہ، خدا نخواستہ اگہ اے دا اونچ نیچ بوتا، انسانی جان ضائع بوتا، تو اے معاملہ آؤٹ آف کنٹرول بی۔